ملك المغرب في خطابه الأخير بمناسبة عيد العرش يقول: أنا مستعد باش نمد اليدي للجزائريين. يعني ما تحليلكم؟ والله تحليل هو تراجع ها؟ سيادة الرئيس بعد الضغوط الجزائرية. ما de toute façon بالنسبة لنا احنا ما كانش فيه استجابة للمشكل الظرف الحالي اللي انا عايشينه. فيه دبلوماسي مغربي صرح بامور خطيرة جدا، سحبنا على اساسها السفير تاعنا من الرباط وقلنا نمشوا الى ابعد، ما جاناش الجواب. اللي هو سفير المغرب في الامم المتحده. ما نعلقش اكثر من هذا الشيء. هما خلقوها شغل نوع من التوازن. التوازن تاعش توازن؟ مع القضية زعما الصحراء الغربيه. الصحراء الغربية قلناها، مش انا نقولها، قولها كاع الناس تقول فيها بما فيها الولايات المتحده. قضية الصحراء الغربية راها بين يدين الامم المتحدة في لجنة تصفية الاستعمار. احنا nous sommes des observateurs نزهاء فقط par rapport. On peut aider يعني. On peut aider، نعاونوهم باش يحلوا المشكل، وحنا مستعدين حتى اذا كان فيه لقاء بيناتهم هنا في الجزائر مرحبا بهم، ونديروا كل الامكانيات تاع الجزائر باش المشكل هذا يتحل بيناتهم، ولكن برضا الجميع. ما خرجتش انا على صحراء قرار اللي خصهم هما يحلوا مشاكلهم في بعضهم بعض. الجاره الغربية، الجاره الشرقيه، الرئيس.